السلام علیکم، منی نام احسان بلوچ ء، شما چارگ ء عمر بن احسان۔ چکانی عالمی روچ ء توکا رفیق بلوچ شابک لینا یک اسکولے ء توکا توار کنگ بیتا۔ اور ہاں، اسکول ء توکا جب رفیق انٹر بیتا کہ چک باز ایکسائٹڈ بیتگاں کہ رفیق بلوچ مرچی مئے اسکول ء اتکا اور اے پروگرام ء کنگ ء۔ اور بازیں میڈم بھی باز خوش بیتگاں کہ رفیق بلوچ اتکا کہ ادا پروگرام کنگ ء اور آیانی باز خوشی بیتا، چکانی خاص کر خوشی بیتا کہ رفیق ء آیگ ء۔ اور بازیں یک سوچے جو یک ہستے کہ لیاری ء توکا کہ منشیات ء حوالہ ء توکا کہ باز مردم ہمے سوچا کہ نوجوان نسل منشیات ء توکا انت۔ کہ رفیق ء ٹیم ء آیگ ء مقصد اے بیتا کہ مردمانا کامیڈی ء توکا انٹرٹینمنٹ ء کنگ ء ساتھ ساتھ اے میسج دیگی کہ ما ٹیلنٹر بھی ہستے، مئے توکا خالی منشیات نہیں، ما باز حد تک ٹیلنٹر ایں۔ اور ہاں، اسکول ء توکا پروگرام ء توکا باز کس خوش بیتگاں اور زیادہ تر خاص کر ٹیچر بھی، اور ٹیچرانا بھی وتی حوالہ ء توکا کمنٹ داتا۔ اور بازیں ٹیچرانی انچو کسانیں کسانیں کلپ ہستاں، ما ترا بچ بچا ویڈیو شو کناں کہ آ ٹیچر رفیق ء ٹیم ء بارگا چے حوالہ دیگاں اور رفیق کا چکا انجوائمنٹ کتا اے اسکول ء توکا اور چکا چک ایکسائٹڈ بیتا۔ یک کسانیں پروگرامے بیتا چکانی عالمی ڈے روچا کہ رفیق ء توار کتا۔ انچو کہ باز مردم گوشاں کہ رفیق بلوچ ہچ نہیں، بلے ہرچی کہ یک خوشی مردمانی واسطہ کہ اے ٹیم ء توکا کندینگ باز مزنیں ہبرے کہ ہرچ لوگے توکا پریشانی، غم باز ہستاں۔ بہرحال اے موضوع ء بارگا ما ہبر نہ کنیں، مئے ہبر استے چکانی عالمی ڈے روچا۔ اور عالمی ڈے ء توکا رفیق اتکا یک اسکولے ء توکا آئیا چے انٹرٹینمنٹ کتا اور چے گوشتا، انچو کہ اے ویڈیو کسانیں کلپ ء چالا چالو بیگ ء اور شما ویڈیو کلپ ء گندگ ء بھی رفیق ء چے پرتی ء توکا کامیڈی کتا۔ مرچا کیمرہ ء دیما ہرچ مردمے کیتے، باقی بہرحال اے نہیں کہ رفیق بلوچ ء کامیڈی ء باز تعریف بیتا اور ٹیچرانا بھی باز تعریف کتا کہ رفیق بلوچ ء ٹیم ء اور باز استقبال کتا اور رفیق بلوچ ء بھی باز شوق بیتا اور وپا وپا ء توکا شتاں اسکولانی کر توکا چکانی گونا ملاقات ء کتا، چکانی انٹرویو بھی گتا اور ایا بھی باز مزہ اتکا۔ انچو کہ ویڈیو آخری ہمیشہ کہ اے ویڈیو شمارا پسند تو اسے لائک و شیئر کمنٹ بکن۔ چکانی عالمی روچ شمارا مبارک با۔